ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلىرىم، ئۇيغۇر قېرىنداشلىرىم، ۋەتەنداشلىرىم، ۋەتەننىڭ ئىچى تېشىدىكى، پۈتۈن دۇنيادا ئەركىنلىككە، مۇستەقىللىققا ئىنتىزار بولۇپ تۇرۇۋاتقان قېرىنداشلىرىم، سەرگەردان قېرىنداشلىرىم، دۇنيانىڭ ھەممە يېرىدە ئوخشىمىغان تۈرمىلەردە يېتىپ، ئالدىنىپ بېرىپ، بالىلىرى بىلەن، ئۆزلىرى بىلەن ۋەيرانە بولغان قېرىنداشلىرىم ھەم پۈتۈن مۇشۇ قېرىنداشلىرىمنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە تەشكىلاتلارنى قۇرۇپ، مۇشۇ خەلقىمىز ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلىرىم، سىلەرگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. بۈگۈن مەن بۇ سۆزلەشكە چىقىپ قالدىم. سەۋەب نېمە دېسەڭلار، خانىم يەنە نېمىشقا چىققاندۇ؟ قۇرۇلتاي ئېچىلىشقا ئىككى كۈن قالغاندا، بىر كۈن قالغاندا دەيسىلەر. ئۆتكەندە چىققان. مەن ئۆزەمنىڭ يېقىن ئادەملىرىمگە سۆز بەرگەن، يېقىن ئادەملىرىم ئەمەس، يېقىن دەپ سۆز بەرمەيمەن. خەلققە ۋەكىل بولالايدىغان ۋە توغرا يولدا مېڭىۋاتقان ئادەملەرگە مەن مۇشۇ قۇرۇلتايدىكى بەزى ئادەملەر توغرىلىق زادى گەپ قىلمايمەن دەپ سۆز بەرگەن. بۈگۈنمۇ گەپ قىلمايمەن. لېكىن بۇ تارىخنى خەلقىمىزگە يورۇتۇپ بەرمىسەم، ماڭا ئارقىمۇ ئارقا، ئارقىمۇ ئارقا سوئاللار چۈشكىلى تۇرىدۇ. ئۆزۈڭلار كۆردۈڭلار ئۆتكەندە ئابدۇرېھىمجانلاردىن چۈشكەن سوئاللارنى. ئانىڭدىن كېيىن باشقىلاردىن كېلىۋاتقان سوئاللارنى. بۇ ھەر بىر سوئال قويۇۋاتقان ئادەملەرنىڭ ئارقىدا مىڭلارچە ئادەم بار. شۇلارنىڭ تەلىپىگە ئاساسەن، شۇلارنىڭ جامائەت پىكرىگە ئاساسەن ماڭا سوئال قويۇۋاتقانلىقىنى بىلىمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكى ھەممە ئىشنى ماڭا ئوچۇقلاشتۇرۇپ بېرىشىمنى تەلەپ قىلىۋاتىدۇ. ھەم تەلەپ قىلدى. بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى نېمىشقا بېرىۋەتتىڭ؟ نېمىشقا مۇشۇ كۈنگە قويدۇڭ؟ دېگەن سوئال ماڭا ناھايىتى، نېمىشقا پارچىلىنىپ كېتىشىمىزگە سەۋەبچى بولدۇڭ؟ سەن نېمىشقا ئۆزىمىز قارار ئالغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە كومىتېتى ئۆزى ئومۇميۈزلۈك 90% ئاۋاز بىلەن قارار ئالغان يىغىننى بىكار قىلىۋېتىپ، باشقىلارنىڭ ئاچقان يىغىنىغا ئاۋاز قوشتۇڭ؟ دېگەن نارازىلىقلار ماڭا بولۇۋاتىدۇ. ئۇزۇندىن بېرى بولۇۋاتقىنىدىن خەۋىرىڭلار بار. لېكىن بولۇۋاتسىمۇ مەن قۇلىقىمنى يېپىرىۋالدىم. نېمىشقا يېپىرىۋالدىم؟ نېمىشقا جاۋاب بەرمىدىم؟ مۇشۇ ئىشىمىزدىكى ئىشلار، مۇشۇ ئىچىمىزدە بولۇۋاتقان ئىشلار بىلەن خەلقىمىزنىڭ پارچىلىنىپ كەتمەسلىكى ئۈچۈن ۋە ئەندىكى مۇشۇ گەپلەرنىڭكى ھەر خىل گەپلەرگە ئۆزگىرىپ كەتمەسلىكى ئۈچۈن ۋە بولۇۋاتقان داۋايىمىزغا دەخلى تەرۇز يەتمەسلىكى ئۈچۈن، مەيلى كىم چىقسا چىقسۇن، ئالتە ئادەم چىقامدۇ، بەش ئادەم چىقامدۇ، بەبە گاچا چىقامدۇ، يەنە بىر نېمە چىقامدۇ، زادى ئۇيغۇر داۋاسىنى ھازىرقىدەك ئېلىپ بېرىۋاتقان بىر دەۋردە، خەلقىمىز ئۇنىڭ ئۈستىگە 7 مىليونلاپ، 5 مىليونلاپ تۈرمىدە يېتىپ قىرىلىۋاتقان بىر دەۋردە، مۇشۇ ئۇرۇش ماجىرانىڭ ئىچىگە كىرىپ قالمايلى، تالاش-تارتىشنىڭ ئىچىگە كىرىپ قالمايلى. مەن جىم-جىم بېشىمنى چىقىپ، ئىچىمگە تىقىپ سۈكۈتتە تۇراي. بەدەل تۆلەشنى، ئىنقىلاب قىلىشنى ئۆگەنگەن ئادەم بەدەل تۆلەشنىمۇ بىلىشى كېرەك. بەدەل ئۆزى ئىنقىلابنىڭ بىر قىسمى. بەدەل تۆلىيەلىگەنلىك مۇشۇ ئىنقىلابنىڭ، ۋەتەننى ئازاد قىلىشنىڭ بىر قىسمى. مەن شۇڭا، مەن تۆلىگەن بەدەللەر بۇ يالغۇز بۇ ئەمەس. نۇرغۇن مېنىڭ خەلقىم تۆلەۋاتقان بەدەل، مېنىڭ سەپداشلىرىم تۆلەۋاتقان بەدەل، مەن تۆلىگەن بەدەللەر، بۇ ھېلىقى پۇل، ئىقتىساد، ئۇ بەدەللەر، بەدەل ھېسابلاپ بولالمايمىزغۇ. مۇشۇ بەدەلمۇ ئاز بەدەل ئەمەس. مەنمۇ تۆلەپ تۇراي، نېمە دەپ مېنى باھا بەرسۇن. مۇشۇ ئالدىنقى سەپكە كىم چىقسا، ياغاچ چىقامدۇ، ئوتان چىقامدۇ، ياڭيۇ چىقامدۇ، سەۋزە چىقامدۇ، كىم چىقسا، ئاشۇنىڭ ئارقىدا تۇرۇپ مۇشۇ داۋانى خەلقئارادا مالىماتتان قىلىۋەتمەيلى دەپ مەن ھېچكىمگە جاۋاب بەرگىلى ئۇنىمىدىم. يا بىر قورقۇپ كېتىدىغان ئىشىم يوق، يا چۆچۈيدىغان ئىشىم يوق. مەن ئۆزەمگە ئىشەنگەندەك خەلقىم، سىلەر ئۆزەڭلەرگە قانداق ئىشەنسەڭلار، ماڭا شۇنداق ئىشىنىسىلەر، ئۇنى بىلىمەن. مەن ياراتقان ئاللانىڭ ئالدىدا پاك، ساپ بولۇپ، خەلقىمگە بولغان ئەقىدەمدە قانداق كېتىۋاتقانلىقىمنى ئۆزەملا باھا بېرىمەن. باشقا ئادەملەرنىڭ قانداق باھالىشىدىن مېنىڭ ئېھتىياجىم يوق. شۇنىڭ ئۈچۈن بۇ جاۋاب بېرىشنى مەن ئارقىغا تارتقان. لېكىن بارغانسېرى ئىشلار ئىنتايىن ئېغىرلىشىپ، ئەۋج ئېلىپ، ھېلىقى يارا ژىرىڭداپ، ياخشى ئېغىز ئېلىپ ساقايماي، يامان تەرەپكە قاراپ مېڭىپ كەتكەنلىكى ئۈچۈن ھەم مەن جاۋاب بېرىشكە توغرا كېلىپ قالدى. جاۋاب بېرەي. بۈگۈن جاۋاب بېرەي. چۈنكى سېيتىم تۈرك بالىمىز چىقىپ 1 سائەت 41 مىنۇت سۆزلەپتۇ. چۈنكى ئۇ تارىخنىڭ ھەممىنى بىلىدۇ. باشتىن ئاياق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچىلىرىنىڭ بىرسى. خوش، رابىيە خانىم نېمە ئۈچۈن قۇرۇلتاينى تاپشۇرۇپ بەردى؟ نېمىشقا سايلامسىز تاپشۇرۇپ بەردى؟ قانۇنلۇق سايلامدا ھەم ياپونىيەدە، ھەم فرانسىيەدە 90 پىرسەنت ئاۋاز بىلەن، ھەتتا 99 پىرسەنت ئاۋاز بىلەن سايلىنىپ، سايلانغان رابىيە خانىم خەلق بوينىغا ئارتقان بۇ ۋەزىپىنى ئۆزى ئاخىرىنى چۈشەنمەي باشقىلارغا نېمىشقا قايتا تاپشۇرۇپ بەردى؟ بۇ يەردە باشقا ئادەملەرنىڭ قولى بارمۇ؟ دېگەن سوئاللار چۈشتى. شۇڭا مەن بۈگۈن ئۇنىڭغا جاۋاب بېرىمەن. ئاۋۋال باشتىن، تارىخنىڭ باشتىن كەلمىسەم خەلق چۈشەنمەي قالىدۇ. مەن تۈرمىدىن چىقتىم. تۈرمىدىن چىقىپلام، خەلق مېنى ناھايىتى ياخشى كۈتۈۋالدى. ئەركىن ئالىپتېكىن ئەپەندىم كەلدى ۋە باشقىلار كەلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قولىمىزغا ئېلىپ داۋاملاشتۇرىدىغان بولدۇق. شۇ ۋاقىتتا مەن چىقىپ ئۇزۇنغا قالمايلا، مەن بىر دېڭىزنىڭ بويىغا بۇ سۈرەييە خانىم، ئادىلە خانىم، گۈلھايات خانىملار بىلەن، «رابىيە ئاپا، تۈرمىدىن يېڭى چىقتىڭىز، سىزنى بىز دېڭىز بويىغا ئاپىرىپ بىر كىچىككىنە دەم ئالدۇرۇپ كېلەيلى» دەپ ئاچىققان. ئەشەگە رىشات ئابباس باشلىق تۆت نەپەر ئادەم كەلدى. كېلىپ ماشىنا بىلەن مېنى بىر ئازراق گېپىمىز بار دەپ ئېلىپ كەتتى، ئاشۇ خانىملارنىڭ قېشىدىن. دېمەك، تۈرمىدىن چىقىپ بىر نەچچە ئاي بولغان ۋاقتىدىكى گەپ. مەن ئۇلار بىلەن باردىم، بارغاندىن كېيىن ئۇلارنىڭ تەكلىپى دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتىنى قۇرۇش، بۇنىڭ رەئىسلىكىگە مېنى تەيىنلەش، ئانىڭدىن كېيىن ئۇلار ئۆزى ئىجرائىي كومىتېت رەئىسى ۋە دائىمىي كومىتېت، ھەممە نەرسە بولۇپ ئارقىدا تۇرۇپ مېنىڭ ئىشلىرىمنى بېجىرىش، ئومۇمىي زىيالىيلارغا ۋاكالىتەن، ئۇيغۇرلارغا ۋاكالىتەن مەن بىلەن خىزمەت قىلىش، مېنى قوللاش مەجبۇرىيىتىنىڭ بارلىقىنى ۋە شۇنداق قىلىدىغانلىقىنى بۇلار ماڭا ئېيتتى. مەن بۇ ناھايىتى ياخشى تەكلىپكەن دېدىم. سىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بولۇۋېتىپسىز، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى بولسىڭىزمۇ، مۇشۇنىڭغا بويسۇندۇرۇشىڭىز كېرەك. ئۇنىمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئارقىدىن ئەگەشكەن ئادەملەرمۇ مۇشۇ دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتىگە بويسۇنۇشى كېرەك. ئاساسەن بۇنىڭغا بىز ئىگە چىقىشىمىز كېرەك. سىز مۇشۇ رولنى ئوينىغان ۋاقتىڭىزدا بىز سىزنىڭ ئارقىڭىزدا تۇرۇپ پۈتۈن ئىشنى قىلىپ بېرىمىز، دېدى. بىر زىيالىيلار مېنىڭ قېشىمغا كەلگەن بولغاندىكىن دەپ، ماقۇل دەپ مەن بۇنىڭغا قوشۇلدۇم. تۆت ئادەم بورت ئەزاسى بولدى. مەن رەئىس بولدۇم، دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتىنى قۇردۇق. قۇردۇق، NEDگە يول مېڭىپ، بۇ بورت ئەزالىرى، بىز ھەممىمىز يول مېڭىپ دېگەندەك، NEDدىن پۇل ئاجراتتى. بىر نەچچە ئادەمنى ئىشلەتتۇق، ئالىم سېيىتوف كېلىپ ئىشلىدى، باشقىلار كېلىپ، چەت ئەللىكلەر كېلىپ ئىشلىدى. دېگەندەك، دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتى يولغا سالدى. مېنىڭ ئارقامدا بۇ تۆت ئادەم، تۆت كۈچ مېنىڭ ئارقامدا تۇردى. تۆت زىيالىي. ھەم مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قانداق رەئىس بولغانلىقىمنى ئۇ سېيتىم تۈرك ئەپەندىم يورۇتتى، مەن ۋاقىتنىڭ ئېتىبارى بىلەن ئۇنى دېمەي. شۇنىڭ بىلەن مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغىمۇ رەئىس بولۇپ سايلاندىم. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قولىمىزغا ئالدۇق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدىكى، مەن يەنە دېسەم، ئۆتكەندە دېدىم، يەنە دەيمەن، شۇ كۈرەش كۈسەنۇيۇ بىر، ئىككى، ئۈچ ئادەم قېلىپ قاپتىكەن. قالغان ئادەملەر بىلەن يىغىلىپ، قەھرىمان غوجامبەردىنى شۇ ۋاقىتتا ئۆزۈم تېلېفون بېرىپ چاقىرىپ ئەكەلگەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولدۇم. مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا رەئىس بولغاندىن كېيىن، دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتىگە ئامېرىكىدىن 200 مىڭ دوللارغا يېقىن پۇل بەردى. تۆت، بەش ئادەم ئىشلىدى. ھەم دېموكراتىيە فوندى جەمئىيىتىدە، ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا ئىككىسى تۇرۇپ، ئاساسىي دەۋانى فوندى جەمئىيەتنىڭ پۇلى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نامىدا داۋا ئېلىپ ماڭدۇق. ئۇنىڭدىن كېيىن NEDگە يەنە قايتا ماڭدۇق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغىمۇ پۇل ئاجراتتى. پۇل ئاجراتقاندىن كېيىن ئىككى تەشكىلات كۈچلەندى. يەنى دۇنيانىڭ ھەممە يېرىدە بۇ داۋانى ئېلىپ ماڭدۇق. ئەمدى دەۋا پۈتۈن دۇنيانىڭ كۈن تەرتىپىگە كىردى. ئامېرىكا كونگرېسى دەمدۇق، ياۋروپا دەمدۇق، ئەنگلىيە دەمدۇق، ياپونىيە دەمدۇق، ھەممە كۈن تەرتىپكە كىردى. مۇشۇ جەرياندا تېخى ئۇزۇن بولمىغان ۋاقىت ئىچىدە بىز 2011-يىلى، 2010-يىلىمۇ، 2011-يىلى ئاۋسترالىيەگە باردۇق. ئامېرىكىنىڭ مەلۇم خادىملىرى، مۇشۇ ئىقتىساد تەمىنلەيدىغان ئورۇننىڭ خادىملىرىنى، بىزنىڭكى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكى ياشلىرىمىز، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكى ھازىرقى ئورۇننى ئالىمىز دېگەنلەر قۇلىقىنى توشقۇزۇپ بوپتۇ. مەن توغرۇلۇق نېمىنى دېگەن، ساۋاتسىزمۇ دېگەن ئوخشايدۇ، باشقۇرالمىدىمۇ دېگەن ئوخشايدۇ، نېمىلەرنى دېگەن ئۇقمايمىز. ئەشەدە ئاۋسترالىيەدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئۆتكۈزۈپ بېرىشىمنى ماڭا قاتتىق بېسىم ئىشلەتتى. بۇ يەردە سېيتىم تۈرك بار ۋە باشقا بىللە بارغانلار بار. نۇرمەمەت مۇسابايمۇ بارغۇ دەيمەن. بۇلار ئاندىن كېيىن بۇ خاتا، بۇ قىلىۋاتقىنىڭ، ئەگەر رابىيە خانىم ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن كېتىدىغان بولۇپ قالسا، بۇ سايلام بىلەن بولغان ئادەمنى سايلامسىز بۇ يەردە سەن مۇنداق دېسەڭ، بۇ يەردىن كەتسە، پۈتۈن دۇنيا ھازىر خىتاي ھەم رابىيە خانىمنى يامان كۆرۈۋاتسا، خىتاي ھەم رابىيە خانىمنى يوقىتىمەن دەۋاتسا، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر خەلقى ئەگىشىۋاتسا، پۈتۈن دۇنيا خەلقى رابىيە خانىمنىڭ ئاۋازى بىلەن بۇ مەسىلىنى ئاڭلاۋاتسا، سەن بۇنداق قىلساڭ، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ۋەيران قىلىسەن دەپ، بۇلار ئۆزئارا قاتتىق ئېلىشىپ، شۇ ھېلىقى قۇلىقىنى توشقۇزغان ئامېرىكىلىق خادىمنى قايىل قىلدى. مېنى كەتكۈزۈش مەسىلىسىدە ئۇ كىشى قاتتىق تۇردى. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىم 2012-يىلى يەنە ياپونىيەدە سايلام بولىدىغان ۋاقتىدا يەنە شۇ قۇلىقىنى توشقۇزغان خادىم، بۇ خادىمنىڭ ئەتراپىدا تۆت-بەشلا ئادەم بار، ئۆزۈڭلار بىلىسىلەر، مەن دېمىسەم دەۋرنى. يەنە ماڭا قەتئىي بۇ نېمىنى تاپشۇرۇشنى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى تاپشۇرۇپ بېرىشىمنى، ئىستېپا بېرىشىمنى تەۋسىيە قىلدى. مۇشۇ سايلامغا ئۆزۈمنى كۆرسەتمەسلىكىمنى. لېكىن ئۇ كۈنى پۈتۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا كەلگەن ۋەكىللەر رابىيە خانىمدىن باشقا ئادەمنى سايلىمايمىز، رابىيە خانىمنى سايلايمىز دەپ قىيا-چىيا قىلىپ كېتىپ، پۈتۈن ۋەكىل 99% رابىيە خانىم دېگەنلىكى ئۈچۈن ئۇ كىشى ئامالسىز قالدى، بېلەت ماڭا تاشلاندى. مەن كۆرسەتمەيمەن دەپ كۆپچىلىككە چىقىپ دېسەممۇ ئۇنىماي بېلەت ماڭا تاشلاندى. شۇنىڭ بىلەن بۇ بېلەتنىڭ تاشلىنىشى بىلەن مەن يەنە 2012-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسلىكىگە تەيىنلەندىم. قالغان قېرىنداشلىرىم ھەممىسى مۇئاۋىن رەئىس، ئىجرا كومىتېتىنىڭ رەئىسلىكىگە تەيىنلەندى. ئەمدى ماڭا بۇ قۇرۇلتايدىن كېتىش ۋە قۇرۇلتاينى تاپشۇرۇپ بېرىش بېسىمى داۋاملىق بوپ تۇردى. ئەمدى بۇنى بوپ تۇرغاندىكى بۇلارنىڭ مۇشۇ شۇنداق بولۇشتىكى، مۇشۇ چەت ئەلنىڭ ئادەملىرىنىڭمۇ ئاشۇنداق دېيىشتىكى سەۋەبى نېمە دېگەن ۋاقتىدا، بىزنىڭكى قۇرۇلتايدىكى ۋە قۇرۇلتاينىڭ ئالدى كەينىدە قوللاۋاتقان مەلۇم زىيالىيلىرىمىزنىڭ ئۇلارنىڭ قۇلىقىنى توشقۇزۇپ، رابىيە قادىر ئىنگلىزچە بىلمەيدۇ، رابىيە قادىر ساۋاتسىز، رابىيە قادىر خوتۇن كىشى، رابىيە قادىر ئۇنداق، شۇنداق بولغانلىقى ئۈچۈن ياشلار چىقىشى كېرەك، رابىيە قادىرنىڭ ئورنىغا زىيالىي چىقىشى كېرەك دەپ، ھەر خىل گەپلەر بىلەن قۇلىقىنى توشقۇزغان. ئۇلار بىزنىڭ ئىچىمىزدىكى ئىشنى ئۇقمىغاندىكىن، ماڭا ئۇلار ئاشۇنداق بېسىم ئىشلەتتى. مەن شۇنداق قىلىپ ئىككى قېتىملىق بېسىمدىن قۇتۇلۇپ، يەنە ئۇيغۇر خەلقىنىڭ داۋاسىنى داۋاملىق ھالدا ئەتراپىمدىكى سەپداشلىرىم بىلەن بىللە ئېلىپ ماڭدىم. ئەمدى بىز نېمىشقا مۇشۇنداق بولۇۋاتىدۇ دېگەن سەۋەبكە چۈشىمىز. 2009-يىلى 7-ئاينىڭ 5ى، ئۆزۈڭلار بىلىسىلەر، ۋەتىنىمىز ئۈرۈمچىدە ناھايىتى چوڭ نامايىش ئېلىپ باردى. شياۋگەن ۋەقەسى بىلەن بولغان بۇ نامايىشتا راست، مېنىڭمۇ شوئار توۋلىغىنىم راست نامايىشتىن بۇرۇن. يۇتۇبقا چىقتىم، رادىيوغا چىقتىم، ھەممە يەردە قوزغال ئۇيغۇر. قوزغالمامسە؟ بۇ نېمە دېگەن گەپ؟ شياۋگەندە مۇشۇنچىلىك ئادەملەرنى ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىرغىنچىلىق قىلسا نېمىشقا جىم ياتىسىلەر دەپ مېنىڭ شوئار توۋلىغىنىممۇ راست. لېكىن ۋەتەننىڭ ئىچىدىكى ئۇ ئىشنى مەن ۋەتەننىڭ تېشىدا توۋلىدىم. ۋەتەننىڭ ئىچىدىكى ئۇ ئىشنى مەن قوزغىغىنىم يوق. ئەمدى شۇ ۋاقىتتا خىتاي بۇ 7-ئاينىڭ 5ىدىكى ۋەقەنى رابىيە قادىر قوزغىدى. رابىيە قادىرنىڭ ئاۋازى بىلەن، رابىيە قادىرنىڭ تۈرتكىسى بىلەن، رابىيە قادىرنىڭ ھەر نېمە دېيىشى بىلەن، شۇنىڭ بىلەن بۇ 7-ئاي ۋەقەسى ئوتتۇرىغا چىقتى. بىز رابىيە قادىرنى يوقىتىشىمىز كېرەك، رابىيە قادىرنى يەنچىشىمىز كېرەك، رابىيە قادىرنى بېشىمنى مىجىشىمىز كېرەك دەپ، مەخسۇس رابىيە قادىرنى يوقىتىش، رابىيە قادىرنى سېسىتىش، رابىيە قادىرغا لەنەتلەر بولسۇن دېگەن گەپلەرنى، جۈملىلەر بىلەن ۋەتىنىمنىڭ ئۈرۈمچى، قەشقەر، خوتەن، غۇلجا، ئالتاي، چۆچەكنىڭ ھەممىسىگە رەسىمىمنى چوڭايتىپ، كوچىلەرگە چاپلاپ، ئادەملەرگە بېرىپ تۈكۈرگۈزۈپ، يۈزلىرىمگە قارلارنى سۈرتۈپ، پۈتۈن دۇنياغا ئېلان قىلىپ، مۇشۇنداق خىتاي ماڭا ھۇجۇم قىلدى. دەل مۇشۇ پەيتتە، 7-ئاينىڭ 5ى بۇ ۋەقە بولدى. 7-ئاينىڭ 19-كۈنى دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتىنىڭ رىشات ئابباس باشچىلىقىدىكى بەش نەپەر ئادەمنىڭ يىغىنىنى شەۋكەت ئەپەندىمنىڭ ئۆيىدە 19-چىسلا، 7-ئاينىڭ 5ىدە نامايىش بولدى. خىتاي ماڭا قارشى ھۇجۇملار قىلىۋاتقان ۋاقىتتا 19-چىسلا شەۋكەت ئەلىنىڭ ئۆيىدە ئىجرائىي كومىتېت يىغىنى ئېچىلدى. دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتىنىڭ. دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتىنىڭ يىغىنىدا رىشات ئابباس ئەپەندىم دېدىكى، بىز سىزنى قوللىدۇق. ئارقىڭىزدا تۇردۇق. بىز سىزنىڭ ئارقىڭىزغا پۈتۈن زىيالىيلارنى ئەكەلدۇق. مۆتىدىل ئادەملەرنىمۇ ئەكەلدۇق، مۆتىدىل ئەمەسلەرنىمۇ ئەكەلدۇق. لېكىن سىز بىزگە خىيانەت قىلدىڭىز، دېدى. دېگەندىن كېيىن بىز، مەن قانداق خىيانەت قىلغانلىقىمنى ئۆزەمنىڭ كۆزەم چەكچىيىپلا قالدى. مەن قانداق خىيانەت قىلدىم دېسەم، سىز مۇشۇ 7-ئاي ۋەقەسىنى قوزغاپسىز. سىز بىزنى ۋەيران قىلدىڭىز. سىز مۇشۇ مېنى كىرەلمەس، ۋەتەنگە چىقالماس، دادىلىرىمنىمۇ كۆرەلمەس، دادامنىڭ مىجەزى يوق ھازىر، دادامنىڭ قېشىغا بارالماس، ئۇلار بىلەن بولغان مۇناسىۋىتىمنى چورت ئۈزدىڭىز، بۇزدىڭىز، مېنى بالا قويدىڭىز، دېدى. دېگەندىن كېيىن مەن بۇنىڭدىن خەۋىرىم يوق دېدىم. ئۇ ۋەقەنى مەن قوزغىمىدىم. شوگان ۋەقەسى بولدى. ئۇيغۇر خەلقى ئۇمۇ بىر ئىنسان، ئۇمۇ بىر خەلق. ئالدىدا ئۆلۈۋاتقان پەرزەنتلىرىگە چىدىماي قوزغىلىپ چىقتى. ئۇ خەلق ئىنقىلابى. مەن شوئار توۋلىغان بولسام، چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ھەممىسىگە چىقىڭلار، نامايىش قىلىڭلار دېدىم. مەن ۋەتەننىڭ ئىچىگە تېخى شوئار توۋلىمىدىم، مېنىڭكىنى ھېچكىم ئاڭلىمايدۇ دېسەم، سىزنىڭ شوئارىڭىزنى مەخپىي ئاڭلىغانلارنىڭ ئىشى بىلەن بوپتۇ. ئەينەن سىز دەپ سىز خىتاي ھۆكۈمىتى تەشۋىق قىلىۋاتىدۇ. ھازىر خىتاي ھۆكۈمىتى بىلەن بولغان بېرىش كېلىشىمنى پۈتۈنلەي ئۈزدىڭىز، مۇناسىۋىتىمنى ئۈزدىڭىز، دېدى. ناھايىتى خاپا بولدى. مانا بۇ يەردە، ئاشۇ يەردە شەۋكەت ئەلى بار، دولقۇن قەمبىرى بار، ئىسكەندەر بار، رىشات ۋە ئۇلارنىڭ خانىملىرى، مەن، ھەممىمىز بار. ئەمدى مەن قانداق قىلىمەن، نېمە دېمەكچىسىلەر دېسەم، بۈگۈن بىز سىزدىن ئىستېپا بېرىمىز دېدى. بىز دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتىگە سىز تۈرمىدىن چىققاندىن تارتىپ ئارقىڭىزدا تۇرغان ئادەملەر، بىز سىزدىن ئىستېپا بېرىمىز، ئەتىدىن باشلاپ سىزنىڭ ئارقىڭىزدىن پۈتۈن زىيالىيلار كېتىدۇ. ئەمدى سىياسىي ۋەزىيەت ئۆزگىرىدۇ دېدى. دېگەندىن كېيىن مەن بۇ گەپنى مۇنداق سەل قاراپتىمەن. نېمىشقا كېتە مېنىڭ ئارقامدىن؟ مەن ئۇيغۇر خەلقىنىڭ داۋاسىنى قىلىۋاتىمەن، خەلقنى يېتەكلەۋاتىمەن، كۈچۈمنىڭ يېتىشىچە ھەرىكەت ئېلىپ بېرىۋاتىمەن دېدىم. مەن شۇنچىلىك سەل قاراپتىمەنكى، خىتاينىڭ كۈچىنىڭ بۇ قەدەر بىزنىڭ ئىچىمىزدىكى ئادەملەرگە تەسىر قىلىدىغانلىقىنى مەن ئويلىمىدىم. چۈنكى بۇنچىلا ئادەم ئۆلۈۋاتقاندىن كېيىن ئۇيغۇر خەلقى ھەر قانداق ۋاقىتتا ئۇلارنىڭ ئارقىغا كىرمەيدۇ دەپ ئويلىدىم. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۈچ ئادەم ئىستېپا بەردى. شەۋكەت ئەلى، دولقۇن قەمبىرى، رىشات ئابباس ئىستېپا بەردى. تۆت ئادەم ماڭا بورت بولۇپ كىرگەن. ئىسكەندەر مەن ئىستېپا بەرمەيمەن دەپ ئىسكەندەر قېلىپ قالدى. شۇ كۈندىن باشلاپ ئامېرىكىنىڭ ئىچىدە چوڭ بىر مېھماندارچىلىق باشلاندى. ھەقىقەتەن زىيالىيلار مېنىڭ ئارقامدىن، مېنىڭدىن قاچىدىغان بولىدىغان بىر نەرسە شەكىللەندى. ماڭا قارشى بىر شامال شەكىللەندى ئامېرىكىنىڭ ئىچىدە. بۇنىڭغىمۇ ئىشەنمەي تۇردۇم. ئۇزۇنغا قالماي دولقۇن ئەيسا ئەپەندىمنى چاقىرىپ ئەكەلدى، ئەركىن ئەلىپتېكىن ئەپەندىم بىلەن. ئەمدى ئامېرىكىنىڭ ئىچىدە ئاندىن كېيىن رابىيە قادىرنى چەكلەش ۋە باشقىلارنى تۇرغۇزۇش سىياسىتى ئەمەلگە ئاشۇرۇلۇشقا باشلىدى. مەن ھېچقانداق سورۇنغا چاقىرىلمىدىم، بارمىدىم. مۇشۇلارنىلا پۈتۈن ھەممە يەردە تەشۋىق قىلدى. ھەتتا ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ چوڭ مۇكاپات بېرىش يىغىنى بولۇپ، مەن ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ رەئىسى، دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتىنىڭ رەئىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى رابىيە قادىر چاقىرىلماي، قالغان كەلگەن مېھمانلارغا تون كىيدۈرۈلۈپ ۋە مۇكاپات بېرىلىپ، زىياپەت بېرىلدى. مەن ئۆيۈمدە ئولتۇردۇم. ئۇ ۋاقتىدا مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى، دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتىنىڭ رەئىسى، ئۇيغۇرلارنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىۋاتقان رابىيە قادىر، ھەممە ئىشقا گۇۋاھلىقتىن، ھازىرقى لاگېر شاھىتلىرى گۇۋاھلىقتىن ئۆتكەندەك گۇۋاھلىقتىن ئۆتەۋاتقان رابىيە قادىر ئىدىم. شۇ باشلانغانچە ماڭا قارشى بىر گۇرۇپ باشلاندى. شۇ باشلانغانچە ماڭا قارشى بىر ئېقىم باشلاندى. ئەمدى مەن، ماڭا ئوچۇق ئاشكارا، مېنىڭ خەلقىم يەنە شۇنچىلىك ياخشى كۆرىدىكەن مېنى. مېنىڭ خەلقىم شۇنچىلىك يەنە نازاكەتكەن. ماڭا قارشى ئۆزۈمگە بىر نەرسە دەپ ئاھانەت قىلمىدى، لېكىن مەندىن قاچتى. ماڭا ئۆزىنى ئۇقتۇرماي قاچتى. نېمە ئۈچۈن دېسە، ئامېرىكىدا بىر ئۇسلۇب بار، دۇنيانىڭ ھەممە يېرىدە بار. مېھماندارچىلىق بىلەن داستىخان چىۋىنلىرىنى ئولاشتۇرۇش. مېھماندارچىلىق بىلەن ئاشۇ يېتىم قالدۇرۇش، مېھماندارچىلىقتىن، مېنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىم بۇ مېھماندارچىلىق سورۇنىدىن يېتىم قېلىشتىن بەك قورقىدىكەن. بۇمۇ بىر ئۆرپ-ئادىتىمىزنىڭ بىر قىسمىكەن-دە. ئۇلار ئاش مېھماندارچىلىقتىن چۈشۈپ قالىمىز دەپ مەندىن ئۆزىنى قاچۇرۇشقا باشلىدى. ئەمدى بۇ ئائىلە مېھماندارچىلىق سورۇنىنى باشلىۋەتتى. ئىناۋەتلىك، ئىناۋەتلىك، ئىناۋەتلىك. ھەتتا يۈەيدە مېنىڭ ۋېبسايتىمنى باشقۇرۇۋاتقان ئادەمنىڭ ئۆيىدە 30 نەچچە ئادەمنى چاقىرىپ مېھماندارچىلىق ئۇيۇشتۇرغان يەردە مەن يوق. ئاشۇ ئۆزىنىڭ ئادەملىرى بىلەن ئاشۇلارمۇ قورقۇپ مېنى يېقىن كەلتۈرمەيدىغان بولۇپ كەتتى. ئۆزەم بىلەن ئىشلەۋاتقانلارنىڭ ئۆزىمۇ. مۇشۇ ھالەتتە مېنى يېتىم قالدۇرۇش سىياسىتى شۇ 7-ئاينىڭ، 2005-يىلى 7-ئاينىڭ ئاشۇ 5-ىدىن كېيىن، 19-ىدىن كېيىن باشلاندى. ئاخىرى، ئاخىرغىچە ئاشۇ ئەپەندىملەر كېلىپ، كىرىپ بولغۇچە بولدى. شۇنىڭدىن باشلاپ بۇ ئەۋج ئېلىشقا باشلىدى. شۇنىڭدىن كېيىن تۇيۇقسىزلا قىبرىس يىغىنى ئېچىلدى. سېيىت بالام ئالماشتۇرۇپ قويۇپتۇ. ئاۋۋال بېرلىن يىغىنى ئېچىلمىدى، ئاۋۋال قىبرىس يىغىنى ئېچىلدى. قىبرىس يىغىنىنى ئېچىپ، ئۇ قىبرىستا مېنى قانداق قىلىپ ۋەزىپىدىن ئېلىۋېتىمىز، قانداق قىلىپ مېنى يوقىتىش توغرۇلۇق ئۇ يەردە بىر قارار ئېلىندى. ئۇ يىغىنغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى مەن، مۇئاۋىن رەئىسى سېيىتىم تۈرك، مۇئاۋىن رەئىسى ئۈمىد ئاگايى، مەمتىمىن ئەلا قاتارلىق نۇرغۇن رەھبەرلەر بار تۇرۇپ، ھېچقايسىمىز چاقىرىلماي، مۇشۇ مېنى يىقىتىش گۇرۇپپىسى تەشكىللەندى. شۇلار بۇ يىغىننى ئاچتى. بۇ يىغىننى ئېچىپ قايتىپ كەلگەندىن كېيىن مەن دېدىم، بۇ مەندىن بىر سوراق ئېچىپسىلەر، مۇشۇنداق ئىش قىپسىلەر، نېمە قىلغىنىڭلار بۇ؟ ماڭا دەپ قويساڭلار، مەن بارمىغان تەقدىردىمۇ مەن قوللىمامدىمەن دېسەم، ياق، بىز ياشلار ئۆزىمىز ئاكادېمىك بىر ئىش قىلماقچىدۇق. ئەمدى رىشات كاملامۇ دېگەن، ئۇمۇ دېگەن، بۇمۇ دېگەن، بىر ئاكادېمىك ئىش قىلماقچىدۇق دېدى. مەن گەپ قىلمىدىم. ئۇ يىغىننىڭ مەن توغرۇلۇق ئېچىلغانلىقىنى، مېنى قانداق چۈشۈرۈش ھەققىدە مۇھاكىمە ئېلىنغانلىقىنى ئەمدى سېيىتىم تۈرك يورۇتۇپ ئۆتتى. تۇيغۇن دېگەن كانادادىكى بالىمىز بىزگە ئېيتىپ بېرىپتۇ. ئەمدى ئۇ يىغىن تۈگىگەندىن كېيىن مەن يەنە گەپ قىلماي ئۆزۈمنىڭ ئىشىمنى ئېلىپ مېڭىۋەردىم. چۈنكى دەۋا ئەۋجىگە چىقتى. ئۇيغۇر خەلقىنىڭ قىيا-چىياسى دۇنيانى ئالدى. مەن بۇنى، بۇلار بىلەن ئېلىشقىلى ۋاقتىم يوق. پۈتۈن ھەممە يەردە ئۇيغۇر مەسىلىسىنى ئۆمەر قانات بىلەن، ئالىم سېيىتوف بىلەن، زۇبەيدەم بىلەن دۇنيانىڭ ھەممە يېرىگە يۈگۈرۈۋاتقان، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، جەنۋە، ھەممە يەرگە يۈگۈرۈۋاتقان ۋاقتىم. شۇ يۈگۈرۈپ ئۆزۈمنىڭ ئىشىمنى قىلىۋەردىم. شۇنداق تۇرسام، تۇيۇقسىزلا بېرلىندا يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مېنىڭسىز بۇ بېرلىندا بىر يىغىن ئاچتى. بېرلىندىكى يىغىنغا 20 نەچچە ئادەم قاتناشتىمۇ ياكى 30 نەچچە، ئېسىمدە يوق، ئەيتوۋۇر 20-30 ئادەم قاتناشتى. بېرلىندىكى يىغىندا يەنە قانداق قىلىپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن مېنى قوغلاپ چىقىرىپ، ئۇنى تارتىۋېلىش. ئىككى يەردە شوئار، ئىككى شوئار. خىتاي ھۆكۈمىتىدە قانداق قىلىپ رابىيە قادىرنى يوقىتىپ قوغلاپ چىقىرىش داۋانىڭ سېپىدىن. ئىككىنچىسى، مېنىڭ بالىلىرىم، سەپداشلىرىم بېرلىندا ئاچقان يىغىندا رابىيە قادىرنى قانداق يوقىتىش سىياسىتى ئىككىسى تەڭ ماڭدى. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇ سىياسىتىمۇ ماڭدى، بېرلىندىكى يىغىندىمۇ مېنى، ئۇ يىغىنغا ھەتتا كۆز قارىشى ئوخشاش بولمىغان، مېنى ئانچە ياخشى كۆرمەيدىغانلارنىڭ ھەممىنى يىغدى. ئەمدى رىشات ئابباس ئەپەندىمنىڭ كۈچى ناھايىتى زور دەرىجىدە قىلىچتەك خىزمەت ئىشلەپ ماڭدى بۇ ئىشقا. ھەم مەن ئۇنىمۇ ئۇقتۇم، بىلدىم. ھەم يىغىننىڭ ئېچىلىۋاتقىنىنى بىلدىم. بېرلىندىن بۇلار يىغىننى تۈگەتتى. ئاشۇ ئىسىمدىكى بېرلىنغا يىغىنغا قاتناشقان ئادەمنىڭ ئىسمى بىلەن چىقىپ، فېيسبوكتا مېنى ئېغىزغا ئالغۇسىز ھاقارەتلەر بىلەن، تۆھمەتلەر بىلەن بىر ھەپتە تىللىدى. مېنى ئۇنداق تىللاشتىن بۇرۇن ۋەتىنىم تور بېتىنى ئېچىپ، ۋەتىنىم تور بېتى دېگەن نەدىن باشقۇرۇلىدۇ، قېرىنداشلار؟ بېيجىڭدىن باشقۇرۇلىدۇ. بېيجىڭدىن باشقۇرۇلىدىغىنىنى ئەكرەم دېگەن بالىمىز بىز ئالدىغا بارغان ۋاقتىدا نۇرمەمەت مۇساباي، سېيىتىم تۈركلەر بېرىپ، نەدىن باشقۇرۇلىدۇ دېسە، ئۇ بېيجىڭدىن باشقۇرۇلىدۇ دېگەن. پالانچى، پالانچى، پالانچى باشقۇرىدۇ دېگەن. مۇشۇ ۋەتىنىم تور بېتىدا ھاياتىمدا ئاڭلاپ باقمىغان تۆھمەتلەر بىلەن مېنى مۇشۇنى قىلدى دەپ ئاشۇنداق قارىلاۋاتقان بىر دەۋردە، دەل ئاشۇ فېيسبۇكقا شۇنىڭغا ئوخشاش تېمىدىكى سۆزلەر بىلەن چىقىپ، سەن ئالجىپ قالدىڭ، سەن قېرىغان ۋاقىتتا نېمىشقا مەيداننى بەرمەيسەن؟ بۇ بىر شوئار ئوتتۇرىغا چىقتىكى، ئۇ شوئار بىرسى زىيالىيغا بېرىش كېرەك، ئىككىنچىسى نېمىگە بېرىش كېرەك؟ ياشلارغا بېرىش كېرەك. ئۈچىنچىسى، ئايال بولغانلىقى ئۈچۈن ئەرلەر چىقىش كېرەك. مۇشۇ ئۈچ شوئارنى بۇلار ئوتتۇرىغا چىقتى. ئايال بولغىنىم راست، ئانا بولغىنىم راست. ھېچبىر ھوقۇق تارتىۋالاي دېگەن ئويۇم يوق. لېكىن ئۆزەمدە بار ئىقتىدارىمنى، ئۆزەمدە بار تالانتىمنى، ئۆزەمنىڭ ۋەتىنىمنىڭ ئىچىدە بىلگەن كۆرگىنىمنى، چۈنكى مەن ۋەتەننىڭ ئىچىدە، ھۆكۈمەت ئىچىدە تۇردۇم. مېنىڭ ۋەتىنىمنىڭ تۇپرىقىدا ئاياغ باسمىغان خوتەن، كېرىيە، چىرىيەدىن تارتىپ، لوپنۇردىن تارتىپ، قەشقەر، پەزىۋات، يەنە بىر يەر، يەنە بار ئاتۇشتىن تارتىپ، غۇلجا، ئالتاي، چۆچەكتىن تارتىپ، مېنىڭ پىيادە مۇشۇ تىجارەت، سىياسەت بىلەن ئايىغىم تەگمىگەن ۋەتىنىمنىڭ تۇپرىقى يوق. مەن ۋەتىنىمنىڭ، خەلقىمنىڭ ئەھۋالىنى ۋە ھۆكۈمەتنىڭ سىياسىتىنىڭ ئىچىدە تۇرۇپ، ھەممىنى تولۇق ئۇققانلىقىم ئۈچۈن، مەن نېمە دېدىم دېگەندە، مەن ئاشۇ، مۇشۇ ئىقتىدارىمنى خەلقىمگە سېلىپ بېرەي دېدىم. مەن ئاشۇنداق يېتىلىپ چىقىپ كەلدىم. مەن خەلقنىڭ ئىچىدىن، ھۆكۈمەتنىڭ سىياسىتىنىڭ ئىچىدىن، تىجارەتنىڭ ئىچىدىن، مۇشۇ بۇلاقلاردىن قايناپ چىققانلىقىم ئۈچۈن بىلىدىغىنىممۇ جىق. ھەقىقەتەن تالانتىممۇ بار. خەلقىمگە پىداكارلىقىممۇ بار. بۇ نەرسىنى يەنە بىر ئادەمنى تاللاپ بولغۇچە ۋاقىت كېتىدۇ. مەن چىقاي، مېنىڭ ئەتراپىمدا زىيالىيلار بولغاندىكىن، بۇلار مېنى تولۇقلىسۇن دەپ مەن بىرلىكتە قىلدىم. ھەقىقەتەن ئالىممۇ بىر زىيالىي، ئۆمەرمۇ بىر زىيالىي، نېمە، سېيتىم تۈركمۇ بىر زىيالىي، مۇشۇ رىشاتنىڭ ئۆزىمۇ زىيالىي، مۇشۇلار ئەتراپىمدا تۇرۇپ قىلسىمۇ بولىدىغان گەپ. ھەمدە قانۇن بىلىدىغانلار بار ئەتراپىمىزدا. مۇشۇ بىللە قىلدى، ھەممىسىمۇ دېمىسىمۇ بىللە قىلدى. مەن يالغۇز قىلمىدىم. مەن گەپ قىلغان ۋاقتىمدا ئالىم سېيىتوف، ئۆمەر قاناتلار تەرجىمە قىلدى، زۇبەيدەملەر تەرجىمە قىلدى. كونگرېسلارغا باراي، مەيلى سەنئەت تۈرگە باراي، مەيلى ستېيت دېپارتمانغا باراي، بىز گېپىمىزنى ئاختۇرۇپ كەلدۇق. ئەمدى مەن ئاشۇ نىيىتىم بىلەن ھازىر چېقىلىپ مەن چىكەتسەم، مۇشۇ ئىچىمىزدىكىلەر پارچىلىنىپ كېتىدۇ، مەن چىكەتمەيمەن دەپ تۇرۇۋالدىم. مەن چىكەتمەيمەن دېگەندىكىن بۇلار ئاندىكىن ماڭا كېلىپ، ئەگەر سەن چىكەتمىسەڭ ئامېرىكىدا، ھەم بۇلاردىن ئىككى ئادەم كەلدى، ئىككى، ئۈچ ئادەم كەلدى. ئۆزىمىزنىڭ ئوتتۇرىدا بار خەلقنىڭ بىر جامائەت ئەربابىمۇ بار، ھەم بىر زىيالىيلىرىمىزمۇ بار، كەلدى. ئەگەر سەن چىكەتمىسەڭ، بۇ قېتىم سەن ئارقاڭغا چېكىنمىسەڭ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىككى بولۇپ كېتىدۇ. ئاۋۇ شۇ يۇتۇبقا، فېيسبۇكقا چىققان 40 نەچچە ئادەم، 30 نەچچە ئادەم بىر گۇرۇپ بولىدۇ. ئەندىن سېنىڭ ئەتراپىڭدا قالغان ئادەم بىر گۇرۇپ بولىدۇ. ئۇلار ھازىر نېمىدە، ميۇنختا قۇرۇلتاي ئېچىشنى قارار قىلىپ بولدى، دېدى. بىز مۇشۇ ئۆزىمىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە كومىتېتىنىڭ ئادەملىرى ھەممىمىز قارار ئېلىپ، گوللاندىيەدە قۇرۇلتاي ئېچىش ھەم ئالىي كېڭەشنى بىرلەشتۈرۈپ قۇرۇلتاي ئېچىش قارارىنى ئېلىپ بولغان. ئاشۇ بالىلار ئاشۇنىڭغا ئاۋاز بېرىپ بولغان. يەنە ئۇنىڭدىن باشقا يەنە مۇشۇنداق پارچىلىنىشنىڭ بولغانلىقىنى بۇلار ماڭا ئېيتتى. ئىككى قۇرۇلتاي بولۇپ كېتىشنى خالامسەن ياكى سەن ئۆتكۈزۈپ بېرەمسەن دەپ. ئويلاپ باقسام، ما ھۆكۈمەتنىڭ ئىككى بولۇپ كەتكىنى، سۈرگۈندە ھۆكۈمەتنىڭ ئىككى بولۇپ كەتكىنى، ئۆزئارا تىللىشىۋاتقان ئىشلارنى قىلدىم. مەن ئۇيغۇرنىڭ داۋاسىنى توغرا بىر يول بىلەن ئېلىپ ماڭاي. مەن مۇشۇ ئۇيغۇرنى پارچىلىۋەتمەي دېگەن نىيىتىم بولغانلىقى ئۈچۈن، ئەگەر بۇلار راست ياشلار چىقىپ، مۇشۇ ئىسىمدە بارلار، سىلەر ئېسىڭلاردا باردۇ، فېيسبۇكقا چىققان ئىسىمدە بارلار، ھازىر دەۋانىڭ ئالدىدىكى قېرىنداشلىرىم. ھەممىنىڭ، ھەممىسىنىڭ مۇشۇ، ھەممىسىنىڭ ئىسمى بار مۇشۇنىڭدا. ئەمدى مۇشۇ پۈتۈن داۋانىڭ يۈزى بولغان بالىلارنىڭ ھەممىسىنىڭ ئىسمى ئۇنىڭدا تۇرسا، مەن يالغۇز چىقىپ، مەن ياشايدۇ 10-15 ئادەم بىلەن مەن نېمىدە ئاچامەن؟ مەنمۇ مېنىڭ ئارقامدىكى ئادەم بىلەن ئاچامەن. بۇلار مۇنىختا قوپاپ، بۇلار ئاچسا، ئىككى قۇرۇلتاي بولسا، خىتايغا تاماشا قىلىپ بەرمەيلى. مەن بەدەل تۆلىسەم ئويلىشىپ باقاي، دېدىم. لېكىن ئامېرىكىغا ئەمدى دولقۇنمۇ كەلدى، ئەسقەرجانمۇ كەلدى، ئامېرىكىدىكى مەلۇم زىيالىيلىرىمىز، ھەممىسى دېدى، قۇرۇلتاينى ئۆتكۈزۈپ بېرىڭ. ئۆتكۈزۈپ بەرمىسىڭىز ئىككى بولۇپ كېتىدۇ، دېدى. ئىنتايىن ئېغىر بېسىم بولغىنى راست. ئىنتايىن ئېغىر بېسىم بولدى. ئىككى قىلىمىز قۇرۇلتاي، ئەتە ئېلان قىلىدۇ، ئۆگۈن ئېلان قىلىدۇ دېگەندىكىن، قۇرۇلتاي ئىككى بولۇپ بولغۇچە بولدى، مەن بېرەي، تاپشۇرۇپ بېرەي دەپ، مەن ھۆججەتنى بۇلار يازدى، مەن ئىمزانى قويۇپ بەردىم. مەن قۇرۇلتاينى تاپشۇرۇپ بەردىم. مەن بۇلارنىڭ بىردىن ئىسمىنى ئاتاپ ئولتۇرسام سىلىگە نېمە پايدىسى؟ ئاتىمىسام نېمە زىيىنى؟ يەنى بىر شۇ، ئۇلار ئاچىمىز دەپ ئەيەردە ئېلان قىلىپ بولدى. شۇ قۇرۇلتاينى ئاچىدىغانلار گېرمانىيەدە ئېلان قىلىپ بولدى. شۇنىڭدىكى ئىككى قۇرۇلتاي بولمىسۇن، خىتايغا تاماشا قويمايلى دېدىم. ماڭا خىتاي ئەنچۈەنتىڭدىن قۇرۇلتاينى تاپشۇرۇپ بەر دەپ بېسىم ئىشلىتىپ ماڭا ئۆتكۈزەلەيدىغان ئادەم يوق. خىتاي دۆلىتىدە شى جىنپىڭمۇ ئۆتكۈزەلمەيدۇ ماڭا گېپىنى. ھېچقانداق ئادەمنىڭ گېپىنى مەن ئاڭلايدىغان رابىيە ئەمەس. مەن ۋەتىنىمگە، خەلقىمگە ئۆزۈمنى ئاتىغان بىر ئادەم. شۇنىڭ ئۈچۈن ئەمدى مۇشۇنداق دولقۇن كەلدى. مەن چوقۇم ئاشۇ زادى ئىككىنچى قۇرۇلتاينى ئېلان قىلغىنىم قىلغان دېدى. ئەسقەرجانمۇ شۇ گەپنى قىلدى. بۇ يەردىكىلەرمۇ مېنى سالا-سۇلۇر قىلدى. بوپتۇ دەپ ئۆتكۈزۈپ بەردىم. ئەمما مۇشۇلارنىڭ ئىسمىنى مەن ھەممىدىن ئاتىمىدىم. ماڭا خىتايدىن بۇيرۇق كەلمىدى. خىتاينىڭ ئارقىدا تۇرۇپ، قولى خىتاينىڭ ئارقىدا تۇرۇپ خىزمەت قىلدى. نۇرغۇن زىيالىيلارنى ئىشقا سالدى، مەلۇملارنى ئىشقا سالدى. ئەمدى بۇنىڭ بىلەن تۈگەپ كەتتىمۇ دەڭ، بۇنىڭ بىلەن تۈگەپ كەتمىدى. بەش ئادەم، غەيۇرنىڭ بىزگە باش قىلىشىچە بەش ئادەم. مەن ئىسمىنى ئاتىسام، ھازىر ئاتىمىسام، سىلەر بىلىسىلەر. ئاش بەش ئادەمنىڭ NEDغا بېرىپ، مۇشۇ رابىيە قادىرنىڭ پۇلىنى توختىتىش كېرەك دەپ، دولقۇن ئەيسا، روشەن خانىم ۋە باشقىلار ئارقىلىق بەش ئادەمنىڭ ئىسمى بىلەن مېنىڭ پۇلۇمنى توختاتمىسا، ئۇيغۇر داۋاسى ياشلار ئالدىغا چىقالمايدۇ دەپ قىيا-چىيا قىلىپ نۇرغۇن ئىمزا بىلەن NEDغا بارغانلىقىنى غەيۇر ئەپەندىم بىزگە پاش قىلدى. پۇلۇمنى 200 نەچچە مىڭ دوللار پۇلنى شۇنىڭ بىلەن توختاتقانلىقىنى. ئەمدى ئۇ پۇلنى بۇلار، مەندىن توختاتقان پۇلنى بۇلارغىمۇ بەرمىدى. بەرىبىر ئۇلار، ئامېرىكا ھۆكۈمىتى شۇ توختاتقان پېتىم توختاتتى. چۈنكى بۇ يەردە بەش ئادەم ساپ ۋەكىل خاراكتېرلىك ئادەم ۋە جەمئىيەتتىكى ئادەم بېرىپ دېگەندىكىن، بۇ ئۇنداق بولىدىغان ئىش بولسا توختىتىپ تۇرايلى، خانىم ئىستېپا بەرگەندىكىن دەپ توختاتتى. ئەگەر ئۇ پۇل بولغان بولسا، مەن قوشۇمچە دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتىنىڭ نامىدا ياكى شەرقىي تۈركىستان مەجلىسى نامىدا ياكى دۇنيا ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭ نامىدا داۋايىمنى ئېلىپ ماڭىۋەرتتىم، ھېچكىمگە تاقاشمايتتى. لېكىن بۇلار پۇلنى توختاتتى. ئىشخانامنىڭ ئىجارىسى توختىدى، شوپۇرۇمنىڭ پۇلى توختىدى، ئۆيۈم، ماڭا بېرىلىدىغان ھەر ئايدا پۇل، ئۆي ئىجارىسى توختىدى. مەن كوچىدا قالدىم. مەن مۇشۇنىمۇ كۆردۈم. ياخشى بالىلىرىم يېتىشىپ، ئوقۇشقا كىرىپ، خىزمەتكە چىقىپتىكەن. ھازىر بالىلىرىم ھەر بىرسى 1000 دوللاردىن بېرىپ، مېنىڭ ئۆيۈمنىڭ ئىجارىسىنى تۆلەپ، مېنى بېقىۋاتىدۇ. مېنى كوچىنىڭ ئوتتۇرىغىلا تاشلىۋەتتى بۇلار. ئەمدى دەسلەپتە دېگەن بالىمىزنىڭ گېپى ئىجرا قىلىندى. لېكىن مەن تاشلىنىپ كەتمىدىم. ھەر ۋاقىت ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئادەملىرى ئىزدەپ تۇردى، ئامېرىكا كونگرېسسىنىڭ ئادەملىرى ئىزدەپ تۇردى. مەن بېرىپ ئۇلار بىلەن ئۆزەمنىڭ كۆرۈشكۈم كەلگەن ۋاقتىدا تەرجىمانلارنى ئىشلىتىپ، ما ئىش بولمايۋاتىدۇ، ما ئىش بولۇۋاتىدۇ، مانى مۇنداق قىلىش كېرەك دەپ سۆزلىشىپ تۇردۇم. پەقەت پۇلۇم توغرىلىق تەلەپ قىلمىدىم. مەن ئاغزىمغا پۇل ئۈچۈن بىرسىنىڭ ئالدىغا بارماي، مۇنداق قىلىپ قاپتىكەن، پۇلسىز قېپتىكەن دېگەن ئاتنى ئالماي دەپ، پۇلنى تەلەپ قىلمىدىم، قالغان ئىشلارنى قىلىۋاتىمەن. توختاتقىنىم يوق، قېرىنداشلار. ئەمدى سېيىتىم ئەپەندىمگە ۋە نەچچە ۋاقتىدىن ماڭا مۇشۇ ئىشنى تولۇق تاپشۇرسۇن رابىيە مەدەمگە دېگەنلەرگە مېنىڭ جاۋابىم مۇشۇ شۇ. ئەمدى ھازىرقى قۇرۇلتاينىڭ ئېچىلىش مەسىلىسى توغرىلىق ئىككى ئېغىز گەپ قىلىمەن. قۇرۇلتايغا نۇرغۇن ئادەم كېتىۋاتىدۇ ھازىر. نۇرغۇن ئادەم كېتىۋاتىدۇ. ئۇ كېتىۋاتقان ئادەملەرنىڭ نەچچىسى بىلەن سۆزلىشىپ قالدىم. قۇرۇلتايغا كېتىڭ مۇبارەك بولسۇن دېسەم، بىز بېلەت تاشلىيالمايمىز. بىزگە بېلەت تاشلاش ھوقۇقى يوق. بارىمىز، ئاشۇنداق قاراپ كۆزىتىپ تۇرىمىز، بېلەت تاشلىمايمىز دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ قۇرۇلتايغا بارىدىغان ئادەملەرنى بارىمىز دېگەن قۇرۇلتاينىڭ ھازىر 40 نەچچە كونا سابىق ۋەكىللىرى بار. ئۇلار بىز بارىمىز دەپ تەلەپ قىلسا، بۇلارغا چاقىرىق بەرمەڭ. ھەتتا مەندىن باشلاپ، سېيىتىم تۈركتىن باشلاپ، ئۈمىد ئاگاھى، مەمتىمىن ئالا دەيمىز، ھەممىسى ماۋۇ رەئىسلەر. مۇشۇ رەھبەر بولۇپ قۇرۇلتاينى كۈچەيتكەن ئادەملەرگە چاقىرىق بەرمەڭ. يەتتە ئادەم ئىجرائىيە كومىتېتى رەئىسى بولۇۋالدۇق دەپ، يەتتە ئادەم ئۆزەڭ ھېچنېمىنى بىلمەيدىغان قازاقىستاندىكى ئىككى بالىنى ئەكەپ ئۇنىڭغا قوشاپ، بىرسى كگبنىڭ بالىسى ئىكەن، بىلدىم، روستا ئىشلەيدىغان. روسىيە كگبنىڭ ئادىمى، قەھرىمان غوجامبەردى ئورۇنلاشتۇرغان. ئەمدى يەنە قالغان ئادەملەرنى ئەكېلىپ، مۇشۇ دەۋانى، سىياسەتنى تۈزۈك بىلىدىغان، بىلمەيدىغان ئادەملەرنى ئەكىرىپ، يەتتە ئادەم ئانداق قارار ئالدى، بىز مۇنداق سىياسەت چىقاردۇق، ئانداق سىياسەت چىقاردۇق، سىياسىتىمىزگە ئۇيغۇن بولمىدى دەپ، سەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ پۈتۈن ئادەملىرىنى بۇ يەرگە كەلگىلى قويمىساڭلار، بۇ قۇرۇلتاي قانداق دېموكراتىيە سايلام بولىدۇ؟ مېنىڭ بىر سوئالىم بۇ. ئىككىنچى سوئالىم، قۇرۇلتايغا ئۆزىنى كۆرسىتىدىغان، رەھبەر كۆرسىتىدىغانلارنىڭ ھەممىسىنى رەھبەر كۆرسىتەلمەيدىغان قىلىپ، ئۇ يەر بۇ يەرگە ئالاقە قىلىپ يۈرۈپ، رەھبەر كۆرسىتىدىغانلارنىڭ ھەممىسىنى قېقىپ چىقىرىۋېتىپ، ئۆزەڭلارنىڭ ئۈچ-تۆت ئادىمىنى رەھبەر كۆرسىتىپلا، رەھبەر كۆرسىتىدىغان ئادەم يوق، سايلامدا ئادەم بولمىغاندىكىن مۇشۇلارنى سايلىماي ئىلاجىمىز يوق دېسەڭلار، بۇ دېموكراتىيە سايلام بولامدا؟ ئەمدى قالغان ئادەملەر، ۋەكىللەر بېرىپ، بىز بېرىپ سايلامغا رۇخسەت قىلسىمۇ، رۇخسەت قىلمىسىمۇ، بىر ماشىنا ۋەكىل بېرىپ، كونا ۋەكىللەر قاتنىشىمىز دېسە، ئۇنىڭغا ۋويس ئوف ئامېرىكىغا، ئۇ يەر بۇ يەرگە، خىتاي بىزگە بىر ماشىنا ئادەم ئاپىرىپ، ئىچىمىزگە بۇزغۇنچىلىق سالماقچى دەپ دۇنياغا تەشۋىق قىلىپ، ئۇلارنىمۇ كەلگىلى قويماي، ئاپىرىپ ئۆزەڭلارنىڭ ئادىمىڭلار بىلەن سايلىساڭلار، مۇشۇ دېموكراتىيە سايلام بولامدۇ؟ مەن سىلەردىن مۇشۇنى سوراپ باقاي. سىلەرنىڭ دېموكرات ئۆزەڭلار بىلگەن ئادەمنى بېكىتىپ، نەچچە ۋاقىتتىن مۇشۇ توغرۇلۇق نۇرغۇن گەپ چىقىۋاتسا، قانداق ئادەملەرنى سىلەر ئىجرائىي كومىتېت رەئىسىگە قويۇۋاتىسىلەر؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇنچىلىك يۈزىنى قويمامسىلەر؟ بىزگە ھۆرمەت قىلمىساڭلار، خەلققە، ئۆزەڭلارگە ھۆرمەت قىلساڭلار بولمامدۇ؟ مەن ئىسمىنى ئاتىمايمەن. ئىسمىنى ئاتىمىساممۇ، كىمنى قويدۇڭلار ئىجرا كومىتېت رەئىسىگە؟ كىم ئۆزىنى نومۇس قىلماي كۆرسەتتى؟ خانىم ئەپەندىم، يىگىت ئەپەندىم، سىز ئۆزىڭىزنى ئىجرائىي كومىتېت رەئىسى كۆكەتكەنلىكىڭىزدىن چېكىنىۋېلىڭ. بىرسى ئائىلىڭىزنى ئاياڭ، ئىككىنچى ئۆزىڭىزنى ئاياڭ، ئۈچىنچىسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئاياڭ، تۆتىنچىسى خەلقنى ئاياڭ. سىز ياخشى ئىش قىلىۋاتىسىز، قىلىۋاتقان ئىشىڭىزنى داۋاملاشتۇرۇڭ، بىز ھەممىمىز قوللايمىز. لېكىن ئىجرائىيە كومىتېتىغا بېلىنى باغلىغان ئوغۇل بالا بولامدۇ، بېلىنى باغلىغان خوتۇن كىشى بولامدۇ، بىر پاك، پاكىز ئادەملەر چىقسۇن. ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسلىكىگىمۇ ناھايىتى كۈچلۈك، ياخشى ئادەملەر چىقسۇن. ھەم مېنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سايلىمىغا قارىتا مۇشۇنچىلىك پىكرىم بار. ئەمدى ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىم، سىلەرگە دەيدىغان بىر گېپىم بار. قەھرىمان غوجامبەردى مېنى بەك يامان تەشۋىق قىلىپ كەتتى. قەھرىمان غوجامبەردى، سىزگە قويىدىغان بىر سوئالىم بار. 2012-يىلى سىزنى ياپونىيەدە پۈتۈن ئۇيغۇرلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسلىكىدىن ئېلىپ تاشلىدى. مۇئاۋىن رەئىسلىكىدىن. قەھرىمان غوجامبەردىنى سايلىمايمىز، ئابدۇرېشىتنى سايلايمىز دېگەن ۋاقتىدا سىز يىغلاپ كەتتىڭىز. سىز، مەن قانداق قىلىمەن، مېنى مۇنداق تاشلىۋەتمەڭلار، مەن كونا بىر ئەزاغۇ دېگەن ۋاقتىڭدا، مەن پۈتۈن ۋەكىللەرنىڭكى ھەممىسىگە خىلاپ ھالدا تۇرسۇن ھاجىم مۇشۇ كىشىنى ئالىي بىر ۋەكىل قىلىپ قويساق، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ھېچ بولمىغۇسى ئالاھىدە ۋەكىل قىلىپ قويسىڭىز، بولمايدۇ، ھەم چوڭ ئادەم ئۇزۇن ۋاقىت مۇشۇ سەپنىڭ ئىچىدە تۇرغان دېگەندىكىن مەن سىزنى ئالاھىدە ۋەكىل قىلىپ بېكىتىپ قويدۇم. ئابدۇرېشىتنى مۇئاۋىن رەئىس بېكىتىپ قويۇپ، سىزنى ئالاھىدە ۋەكىل قىلىپ قويغاندىن كېيىن، سىز بېرىپ ئۇ يەردە ئابدۇرېشىت بىلەن تېپىشىپ، ئۇلار بىلەن ئۇرۇشۇپ يۈرۈپ، ئۇ يەردە ماڭا ئىش تېپىپ بېرىپ، قۇرۇلتايدا خانىم بولمىسا مەن ئۆلۈۋالىمەن، خانىم بولمىسا بۇ داۋا بولمايدۇ دەپ چىقىراۋاتىتتىڭىز. بۈگۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن چۈشتۈم. ئەتىسى بىر خوتۇننى مېنى ئېغىزغا ئالغۇسىز تىللاتقۇزۇپ، بۇ خوتۇن چۈشۈشى كېرەك، بۇ كېتىشى كېرەكتى دەپ، سىز قانداق ئادەمسىز؟ سىز قانداق نومۇس قىلمايدىغان ئادەمسىز؟ سىز ئۆزىڭىز، بۇ نېمە بىلەن، ھېلىقى بىر ئايال ئۆلۈپ كەتتىغۇ، شۇ ئايال بىلەن ئىككىڭىز كېلىپ، بىز قازاقىستان كگبنىڭ ئەمەس، روسىيە كگبنىڭ ئادىمى دەپ دېدىڭىز. مەن ئۇنى، مەن ئاشۇ روسىيە كگبنىڭ ئادىمى دېگەندىكىن مەن قايتا سىزنى تەكشۈرۈپ، ئۇنداق بولسا ئەۋېتىلى دەپ تەپتىشكە دېسەم، ۋاي مەن چاقچاق قىپ دېگەنتىم، مەن روسىيە كگب دەپ تۇرۇۋالدىڭىز. ھازىر ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىي كومىتېتىنىڭ ئىچىگە روسىيە كگبنىڭ ئادىمىدىن بىرنى بېكىتىپ قوياپسىز. ماڭا ئاۋاز بەرمىگەننىڭ بىرسى شۇ روسىيە كگبنىڭ. روسىيە كگبنىڭ ئادىمى شۇ خىتاي كگبنىڭ ئادىمى. شۇنىڭ بىلەن بىرلىشىپ ئىشلەيدىغان. ئەمدى سىلەر قانچىلىك ماڭا ھۇجۇم قىلىشىڭلاردىن قەتئىينەزەر، بۇ داۋادا مەن توختاپ قالمايمەن. مېنىڭ سەپداشلىرىم توختاپ قالمايدۇ. مەن ۋە مېنىڭ سەپداشلىرىم ۋە پۈتۈن دۇنياغا ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلاتقانلار، بۇ تارىخنى ياراتقانلار ھەممىسى بۇ دەۋاغا يەنە چىقىدۇ. قۇرۇلتايغا سايلامغا كىرگۈزۈشكە رۇخسەت قىلمىغان بولساڭلار، سايلامغا ئاۋاز بېرىشكە رۇخسەت قىلمىغان بولساڭلار، ئۆزىنى كۆكۈتۈشكە رۇخسەت قىلمىغان بولساڭلار، ئەمدى بىز ئۆزىمىز ئۆزىمىزنى كۆكۈتۈپ، قۇرۇلتاينىڭ ئادەملىرىنىمۇ دېموكراتىيە سايلام قانداق بولدى كۆكۈتۈپ قويۇپ، بىزمۇ چىقىپ بۇ ئۇيغۇرنىڭ دەۋاسىنى قىلمىساق، خەلقنىڭ بىزگە ئېھتىياجى بار. دۇنيادىكى سىياسىيونلارنىڭ بىزگە ئېھتىياجى بار. بۇ ئاران 10 سىياسەتچى يوق ئۇيغۇرنىڭ ئىچىدە، مىڭلىغان سىياسەتچىلەر بار. بىز نەچچە ۋاقىتتىن يول قويدۇق. ئالدى ئارقاڭلاردىن گەپ قىلمىدۇق. دەسلەپتە ئازراق چېقىلىپ قالغان بولساق، ئەمدى خەلقىمىز ئۈچۈن بۇ سەپنى ئېچىشقا توغرا كەلدى. بۈگۈن مېنىڭ گېپىم مىشەدە مۇشۇنچىلىك تۈگىسۇن. بۇنىڭدىن كېيىن ئەگەر مۇشۇنىڭ چالىسى قالغان بولسا، يەنە مەن سۆزلەپ بېرىمەن.